مان جنت ۾ کير جا واهه وهايا آهن. جنت ۾ کير جا واهه. هتي نه مان محمد حسين کي تان کير پيار گلاس پياريندو، اڃا پيار ٻيو گلاس ٻيو، اڃا پيار مولائي تي مينهن ٻڌي واندا اٿي ڪونهي کي. رب ٿو چئي کير جا شوقين آهيو. جنت ۾ کير جا واهه وهايا اٿم. واهه تون پنهنجا ٿو ڏين ٻين کان ٿو وٺي اچين. هي قمبر کان ويچارو آيو آ منهنجو عاشق سٿ جو سو. قمبر کان ٽي ڄڻا موٽر سائيڪل تي ٽن جاين تي ته پنچر ٿي ٿن. ديوانا اهي الله. ڀٽائي جو آ نه پتنگ سڏائين پاڻ کي ته پوء مچ ڏسي نه موٽ. پتنگ آ ته پوء باهه کان ڇو ٿو ڊڄين؟ محبت آ ته پوء منزل ڇا جي؟ الله اڪبر. کير نالي رب ڇا ٿو چئي قرآن ۾؟ رب ٿو چئي مان جنت ۾ کير جا واهه وهايا آهن. هيڏي کائڻ پيئڻ واري تقرير ٿو ڪيان ته به راڄڙ سبحان الله نه ٿا چئو. منهنجو ئي وات پاڻي ٿي ويو آ. کائڻ پيئڻ جا مزا جنت ۾. ٽي شي ڏسيان اڃا جي ماين جا شوقين آهيو نه ته صفا ڊٻو پيڪ زيرو ميٽر مايون جنت ۾. قرآن پڙهان سبحان الله چئو ته قرآن پڙهان. سورة رحمان ٿو پڙهان پنهنجو مولوي ويٺو آهي ڀلي پڇجوس قرآن ڇا ٿو چئي. قرآن ٿو چئي لم يطمثهن انس قبلهم ولا جان. مان رب جنت ۾ اهڙون حوران تيار ڪيون آهن ڪنهن جو هٿ ته نه لڳو اٿن پر ڪنهن جي نظر به ڪانه پئي اٿن. جنت ۾ جنت ۾ هتي نه جنت ۾. رب ٿو چئي ايڏيون پاڪ ڪنهن جو هٿ ته نه لڳو نظر به ڪانه پئي آ. ۽ اسان جي هتي نه شڪارپور ۾ ڪاري برقعي تي نظر پئي پوء ڄٽ جو مزو ڏس. اڙي پلال جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ديدار بازي الله رضي. پوء چئو نه پڻهين کي ته ڪا ٻه منهين بلا هڻئي ڪندس. ديدار بازي الله.